قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وبفضل بسم الله الرحمن الرحيم مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون إن الله يعلم ما يدعون من دونه من شيء وهو العزيز الحكيم وتلك الأمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون خلق الله السماوات والأرض بالحق إن في ذلك لآية للمؤمنين وقال النبي صلى الله عليه وسلم لعنة الله على اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجدا عزیزان محترم منی واجہ و دوست بزرگاں منی قابل قدر سامعین اللہ لگ لگ فضل و کرم و اللہ وتی احسان کہ اللہ جل جلالو عم نوالو و مار و شمارا یہ جمعہ بابرکتیں روچا ہے دا مسجد اور تو جمع فرمائیں دعا بکنت کہ رب کائنات من سمجھائے نگے مارا شمارا سمجھے و عمل کرنے کے توفیق عطا فرمائیں بوشتانی عزیزان گرامی زی ایک سوال یت کگت میں مدرسہ اسلامی انوار القرآن تو کا خیر مائی جواب دات لیکن منامی احساس ان کے پوری قوم یہ مسئلہ تو کا بائدنے کے واقف بھی یہ بڑی مسئلہ مسائل مکمل طور پر بائدنے کے معوشما دروشی تو کا اتفاق بھی اور اتحاد بھی ہاں مسئلہ شیئن کیا سنگتا سوال کو تھگت کہ میں علاقانی تو کا یک مرچہ پیری درش کتا قبری پیری گڑاکو اے نام سرا گڑاکو پیر نوی گڑا کو پیر مطلب اشیں کہ جنین آدم رواں میں پیرے سرا اور منت سماجت کنا اور آئی تو کا مطلب وہ تھی اما لوٹا کو چیز دو اما جو استا قبر پرستی وغیرہ منی فلان کار شر کو منا چوکا گر بو منی چوکا را نوکری رسے یا کہ کجام کار منی بو مکہ ہی سرا گڑا کو کار نو پدا اما کار کارانی کنو کو خدا ہے بل انسان ہے کہ عقل جنک بھی ہمیں سمجھے کہ میں پیرم نی کار کو تھی ہمیں گڑا کو پیرا منی مسئلہ حل کو نو پدا چون بھی نو ہمیں گڑا کو کارن تو پدا ہمیں گڑا کو پدا گرن تو لوگاں بار کنن تو مرچی زمانہ تو زانے جنین آدم گیشتر چلیم می سمجھتے نا آلوگا کہ چلیم نبو گڑا کو نبو بزان کیا لوگ حساب نہیں تو نو ای یک بلائیں مشکلی یک مسئلہی سمجھل یک بلائیں مسئلہی عام مردوں میں مسئلہ رہے ونڈی مسئلہ سمجھیت لیکن یاد بیدار یہ مسئلہ ڈائریکٹ شرکت تو لہٰذا اگر شرک گرودار من تو نکو ہما علاقے مردمہ اگر امی گڑا کو پیرو امی ترتیب ختم نکو تو یہ سلسلہ پدا بڑی تو برو انو پنجاب وغیرہ بچار شاہ محمود قریشی برات وہ تھی برازت کا رہا شاہ محمود قریشی چکا رہا چوہاں بر دیئے گئے کہ ای منی پیرو کے قبرے ایشی مصدر قصدر منو ایشی ہم باقاعدہ قبر پرستی ہو تھی اما مطلب ایشی پبلک جمع بکن قبرے جانا بشو اور ہمیں وڑا پیسہ بکمائیں وطا رہا مطلب دنیا رہا قبر پرست بنائیں تھا اور ہمیں پدا میں پاکستان بنائیں وزیری بتا
اور شنکار ہمیشہ کے مطلب قبر پرستی تو کا مخلوقانہ مبتلا ہوتا تو ای یکی نہیں بلکہ ہزارہ وڑی قبر استن اور مخلوقات نول و باڑا کنا کجا چھ کجا روا میں قبرانی سرا کم و بلوچ سیونا شتا کم و بلوچ عبداللہ غازی شتا کم و میگوش میں ملک مردم دور دراز قبرانی سرا شتگا پا چھکے لوٹے گا وہ تی منت سماجت کتگا شتا قبرانی سرا ایک قبر پرستی الحمدللہ میگوش میں تو کم میں گوستگی علمانی برکت تا میں بولے دا مولانا نصیر صاحب بتا قبر پر مطلب یک بلائیں مطلب مجاہدی بتا یہ چیزانا ختم کتا سمجھتے نا دگے بعضی علماء بعض محنت کتا اور آہاں قبر پرستی وجود عرب میں ملکانی تو کا الحمدللہ ختم کتا ایدہ نہ ہونے کے برابر ہی لیکن چونکہ مچ مچا گندی رنگ زوری تو ایک کدی کدی انچے درنگازی بیت تو برحال قبر پرستی شرکت اور اللہ پاکا قرآن تو کا اعلان کتا ان اللہ لا یغفر ان یشرک بی ویغفر ما دون ذالک لمن یشاء شرکا اللہ معاف نہ کنت دو چیز معاف نہ بھی آدمی دار یا کہ کفر دومی شرک یہ قیامت تا بھی معاف نہ بیت حتیٰ کہ کوئی پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی کافر و مشرک شفاعت نہ کنت اللہ اجازت ہی نہ دیتا چھے اللہ پاکا جہنم حلال کتا جنت حرام کتا اللہ پاکا پا کافر و مشرک واسطہ لہذا اگر من تو مسلمان پنچ ٹیم نماز بھی کنا وطی رمضان روچک بھی دارا وطی دین مطلب اشیں کے سجے چیزاں کنا اور پس ساتھ ساتھ شرک بھی کنا گوڑا فائدہ چھی تو ای چیزا چھی وطارا دور دارت اسلام مستر حکم توحید میں چیزیں نام ہیں لہذا شرک کنگی نہیں اور شرکا چھی وطارا بچاری نگی ای چیز منی تھی تو کا عقیدہ تو کا منی تھی خونے تو کا باید ای چیز شامل بھی اور ایوڑی مردم گرودار کنک بے با ایوڑی مردم سمجھائنک بے با علاقہ مردم باہدہ یہ چیزیں تو کا متفق بے با کہ بھئی چی میں آئندہ نسل تباہ بھی ہوا یہ مرچی یک پیر گڑا کوئی درد کا باندھا اس دیکھے ہزارہ پیر دروکیت لہٰذا قبر پرستی اسلام تو کا کوئی گنجائش نہیں اس یہ سمجھو اللہ چی سوا تو دگرانہ ہوتی معبود بنائے نہ گئے انچین پتہ یک کہہ رہا معبود بنائے نہ گئے کہ آرہ وسی بوتی وطنہ مرتگت آوت وفات بوتا دگرانی دستا بوتا مردہ بدست زندہ دگران آرہ غسل داتا دگران آرہ بڑھا کتا دگران برتا جنازہ داتا دگران قبرہ ایر داتا آنچو یعنی کہ بیوس بوتا کہ آیا نہ وطارہ موتا چی بچارت کتا نہ موتا چی پد وطارہ مطلب وطارہ رکیت کتا لنکہ من تو زندگا من تو بالکل وشنی مارا دگری غسل بیدا بالکل تو وشنی کہ دگری میری جانا بشود لیکن میرے گا چی بات تو بیوس ہے ای بیوس و بیوس تی ہوا سا کجام ہوا سی کن تو بگوش کم کیو تی اقلا بایدی مردم پچ بھی کر سبحان اللہ رب کائنات فرمائے نگائیں مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء مثال ما مردمانی کہ اللہ چی سوا دگرانا اولیاء بنائینا دگرانا وتی مشکل کشا حاجت روا بنائنت کمثل العنکبوت اسی مثال موکو مثال انت اتخذت بیتا موکوت واسطہ لوگی بنائنی من تو کدوئی کشا موکوت واسطہ کدوئی جوڑو کنت موکو دلا گلے کہ منی کدوا چی مضبوط ترین کدو نیس منی لوگا چی طاقتور و مضبوط ترین دگے اچ وڑی دگے اچ بیمی عمارت نیس لیکن اللہ پاک فرمانی وَإِنَّ أَوْهَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ لوگانی تو کا کمزور ترین لوگ موکوے لوگیں حتیٰ کہ چا مرگانی کدوا چی بھی کمزور ترین گودر رہ نگنگا چی بھی کمزور ترین حتیٰ کہ تو دنیا ہے کوئی بھی چیزیں بچار چرائی کدوا چی کم تیرو نازک ترین کدوا لوگ موکوے گیں موکوے کدو سک نازر کی لو کانو یعلمون اگر ہی گپائی بھی سمجھن موکوے کدوا رہ جاننیس موکو کدوا چیے واسطہ بنائنیت
همي واسطة بناني كي مكس كي بيت دا بپسي تما مكس كي هونم بوري مكس كارا ما بچنشي مكس كارا ما ختم بكي اور مكس كي كيت كدوا كي گٹتے غرب بزارة روغ دیگر را نبي موكو فوراً عيس رحم لکان بچه كي چانس سکم با همي وڑا اي منجاري قبر پرس قبراني سرا نندا اور همي پیما مخلوقانا رد دیا موكو كدوا جوڑ کنا اور ار کجا مرد میں کیا قیدہ چو مکس کے پیما کمزوری کہتی ہمیں کدوا پسی شی ایمانا چنشی تو ختم کنت شی ایمانا برباد کنت اور شی ایمانا تباہ کنت رب کائنات فرمائے نگائیں اے چوڑا موکو اے کدوا را جاننے گونڈے لٹی بزور روپگی بزور لمپشی بزور کسانی چیز اگر تو بزور موکو اے کدو دمانا صفا بھی نیست تو نابود بھی تو گار بھی اے چوڑا اشرہ جان لیس اور ہمیں پیما ایک قبر پرستی کنا اشانہ بھی کوئی جان لیس نو کہ تو مو کوئی قدو صفا نکنے زاری سجدی چتا گی تو کہ امتی نکنے زاری تھی پوری نسل ایمان تباہ کر تھی پوری نسل ایمان خراب کر اور ایک صورت تا ایک اپا یاد بدارے کہ شریعت طرح ای چیزا اجازت ندا اللہ پاک فرمانی ان اللہ یعلم ما یدون من دونی من شئی اللہ شر زانت کے من اللہ سوا دیگر کجام کجام چیزا نئی توار جنو من اللہ شر زانت کے منا جی سوا دیگر چیزا نا وتی اولیاء سمجھن تو آنا مددگار سمجھن تو مشکل کشا سمجھن تو آجت روا سمجھن تو آنا وتی سب کچھ سمجھن اللہ پاک اجبر طرح ای چیزیں اجازت تا ندن کہ منع چی سوا تو دگری عبادت بکنے یقین بکا ہمیں مرد کہ منجاری قبر پرستی کن غیر اللہ چی لوٹی پدا ہمیں کہ نمازہ اوشتی کشی ایاک نعبد و ایاک نستعین اللہ مخاص تی عبادت کنے مخاص چرتو مدد طلب کنے چوشیں دروغ بندی یعنی ای وڑا دروغ بندی ادا اوشی ایاک نعبد و ایاک نستعین پدا ادھرو منجاری تو مردمان مطلب اشی کہ قبر پشت مدی بیا بلوٹے بازی نے قبر سجدہ کا اکثریت بلکہ میں وڑا روا قبر سجدہ کنا اور قبران سر چی چی مرچی نبو ہو گئے سمجھتے نا واللہ کے مخلوق شرک تو کا مبتلا ہے اور شرک تو کا پسیتا تو اللہ پاک فرمانی منترے موکو مثال دا تی گنڈی مثال ہی نہیں وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ اے مثالا مردمانی واسطہ بیان کنی مردمانی واسطے وڑی مثال پیش کنی چیا وَمَا يَعْقِلُهَا إِلَّا الْعَالِمُونَ تاکہ عالم مردم عقل مند مردم سمجھدار مردم ہما کے سمجھ بوجھ والا مردم تاکہ بسمجھا اور توبہ کار بکنا ایک اپا صرف عالم سمجھا علم والا سمجھت یعنی آ مردم کے رو قبرانی سرا آچائے علامہ بھی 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 وکوفی آچائے بلائیں ٹرے ہستی بھی حقیقت تا ہچی نہیں آچائے ہرچ وڑا بوشی ماں بلائیوں حقیقت تا کوئی ویلیو نہیں تو معلوم ہو اگر عام نمازی مردمی کہ اچ نونت کی بلی مسئلہ سمجھی آ علم تو کائیں یہ بلائیں علمی کہ تو بزانے کہ شرک گناہیں ان شرک لظلم عظیم یہ بلائیں چیزی کہ اگر ترہ عبارہ معلوم بلی اور یہ بارہ معلوم ہو ضروری ہے کہ اس کے نماز اس کے روچک یہ چیز نہیں کہتا ہی کامیابی واسطہ بس ہمیں چو کافی ہیں اس کے نماز اور روچک انسان کامیابی نہیں بلکہ انسان کامیابی واسطہ ضروری ہے کہ آ وتی مکمل طور پر اصلاح بکا مکمل طور پر اللہ پاک دیکھے جاگے فرمائنے مثال آنی ذریعہ چاہیے مثال انسان کوپڑی تو کا دماغ تو کا پتری مثال سرک تو مردمان سمجھائیں لے یک صحابی جس کو یا رسول اللہ قیامت تم اللہ را گندا یہ انچو مثال طور پر میں گپا جنگا ہوں سمجھانے کے واسطہ جملہ محترز ہے شرک شاید گپا رہا ہوں موضوع تعلق نہیں بلے سمجھانے کے واسطہ تعلق کیا سا یا رسول اللہ قیامت تم اللہ را گندا بالکل واجب فرمائش میں اللہ را گندا کچھ واجب منشی مثال بھی دے تاکہ منی سمجھ کار بکا یا دنیا تو کا خلقت تو کا مخلوق تو کا مثال یا واجہ فرمائے چار دی شپ ما اگر جب مرما بھی آیا چار دی شپ نو کا ماہ کے تو چارے چار دی شپ ماہ چودویں کی چاند چودویں رات کی چاند لیلت البدر سمجھتے نا وقتی کے تو بدر شپا چارے بدر چار دی شپا روشن آیا تو آئیے چارہ کا کوئی رکاوٹ اس آئی چارہ کا طرح کوئی چیزی مانی اس کہ جمر بھی نہیں آسمان بھی صاف ہے اس کی یا رسول اللہ بالکل نہیں
واجہ فرمی امی مثال بسم کے قیامت تو انچو اللہ رگن دے یہ مثال ہی دا واجہ اس نے واجہ بالکل منی سمجھا تھا بالکل منی فہمات تو مثال ذریعہ چی گپ واضح بھی مثال وقتی کے ممثل لوے مطابق ابھی تو بالکل گپ واضح بھی تو رب کائنات دیکھے مثال ہی دیے گائیں يا ايها الناس ضرب مثل فاستمعوا له او مردوم اش میں واسطہ مثال دیے گا گوش بیدار شر سر سمجھے کوشش بکنت مثال شمار دیے گا گوش بیدار ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له اللہ پاک فرمانی اما مردوم کہ اللہ جی سوا دیگر توار جننت دگران مشکل کشا حاجت روا سمجھن دگرانی کی روتی مشکلانی وتی مصیبتانی عرضا کنن اللہ چی سوا پیر یہ کر رہا یک عالمی استی خارانا مفتی آزم بلوچستان واجہ نام شیخ حبیب صاحب اور مردمان باقاعدہ گشی کے بلاگوش کر بروے بلانوش بلانوش کر بروے وتی مطلب حاجت پیش کریں اینو حالی منبر رسول کہ قرآن و حدیث جا گئے ادھا تو چوشیں گپ جنے افسوس ہے گپ پہ ہر ہر گپ پہ قیامت تر جواب دیے گی تو مخلوقانا قبر پرستی ہے نمگ دعوت دیے وہ پر دلیل دیا کہ وابتغوا الیہ الوسیلہ کہ مخلوقان ہوتی وستہ وسیلہ پہ پٹت آرہ ادھا بس صرف قبر نظرت کن حالانکہ بلائیں بلائیں مفسرین حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے اوڑے مردم فرمانی وابتغوا الیہ الوسیلہ چی مراد نیکی کار بکنے تو اللہ کہہ رہا ہوتی نیکی کارانی وسیلہ بکنے یا اللہ ما ہر سال اوچک داشتا یا اللہ ما ہر سال زکات داتا یا اللہ ما ہر سال فلان نیکی کتا یا ای کتا وتی فلان تہجد دل نہ داتا اللہ منی نیکی نی برکت تچی منی فلان مشکل آل کا یا اللہ منی مصیبت آل کا وابتغو الیہ الوسیلہ اللہ کہہ رہا وسیلہ طلب بکنے وسیلہ نیکی اعمالا لیکن آگوشی وابتغو الیہ الوسیلہ بروے کبرانی کرا بروٹت یعنی غلط ترجمہ چیا کنے غلط تشریح چیا کنے اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت علی کرم اللہ وجوہر فرمائید علی برو اللہ تدع تمثالا الا تمستا ولا قبرا مشرفا الا سویتا چوشیں پوٹوئے گندے آرا لڑین قبری گندے برزیں آئیر ہموار کان نیرے چوشیں قبری کہہ رہا کبا پیروا کبا والے قبری دور سی قبر ہموار کان برو جنت البقیہ چونے چونے بلائیں جیدی ہستی صحابہ او دا مدفونہ دور سانی قبرانی مانا یک دوست بلائیں بلائیں جیدی صحابہ منیو تیئے کے مطلب شی کے بزرگی مطلب مشہور بھی سمجھنا پیری مشہور بھی نو آئی قبرہ رش لگی تو ستر مطلب مزن بے تو جنت البقیہ مرد میتا چی زیادہ تی عزت ہے لیکن چی ادھا نو ہمیش اینا بس مرید پیر و بال نہ کا مرید آرہ بال دیا سمجھتے نا نو ہمیش اینا پتا یہ پتا بلائیں بلائیں کمپنی یقین بے کنت تو اگر ہونڈا کمپنی بجان تو اگر بلائیں سوزوکی کمپنی بجان انچو تو زر نکم مانے کہ انچو منجاریہ زر رسی قبر پرستی زر رسی یہ ٹیمبا کی پیتی پچ کنک مان یقین بکن تو ایران بے اللہ ارزا ہی زر ندا لیکن او دا انچو زر دا کیا گپ نبی پیتی مطلب ماہانی سرا دو دو ماہانی سرا پچ کنک مان انشانی حساب کنگا مردم نرسنگو ہم انچو زر رچی تھی درو پیسائیں پیسہ پیک تماشا دیکھ ہدرہ پیسہ ہیں یقین بھی کہ ایمان رو بلی رو تو برو سعودیہ بری یا کنچینی درگی چی چیا زانا کہ ای وڑی لینا چی مارا مطلب شی انداللہ مواخذہ بھی بے انداللہ ما مجرم با تو پیسہ سب کچھ نہیں تو اللہ پاک فرمائنے گا مثالی بیان بھو گئے گوشی بیدارت اے مردم کہ اللہ چی سوا دگران چی مدد طلب کنا دگران آج تروا مشکل کشا سمجھن اے یک مکس کے جوڑ کتنا کنا یہ میں روچی مکس سمجھتے نا روچی مکس کی جوڑ کتنا کنا اب باؤزا شپے مکس کر گوشا باز بروچی گوشا سونٹو سونٹو گوشی منا سونٹو ہوں وارتا مطلب شپی مکس کر گوشا سونٹو باز مردم اے روچی مکس
سمجھتا روچی مکس کی جوٹ کتنا کنا لن یخلقو زبابا ولا وجتما اولا اے سجائیں پیر ارچی کے مزار والا ارچی کے منجارا ارچی کے شانی اولیاں ارچی کے ولیاں قبرانی تو کا درو مل کر یک مکس کی یعنی خدا حقی مکس جوٹ کتا میں کہنا منا اترا ستائنی بری پونزا نندی بری تو چوٹو دستا مطلب اشیں کہ پنکا ہے پیما ہے چر ستائیں نہیں کہ مر یاد بھی اکرند عمران خان اور نشتگا میں مکس کا چر تیٹ ستائیں دم جیتے نا برش ور یاد بھی نبی تمہیں یاد ہو کہ نہ یاد ہو چر مزا ہما ٹیمبا بزگار دم کی دا کہ آئندہ تھی زندگی پریشانی مکس کا چر انچو کتا کہ گپ نبی تو مکس زباب اشیا بنائیں کتنا کن اللہ پاک فرمائنی مکس کے بنائنے کو وطی جاگہا قربان بات اللہ تی مثال آنے وَإِن يَسْلُبْهُمُ الزُّبَابُ شَيْئًا لَا يَنْقِذُوهُ مِن مکس کا گئے اشانی دیم آچی چیزی چس بکا اشانی بسکوٹ یہ چیزی ہوتی قدہ ہوتی گنجائشہ چیزی چس بکا ببائی اما چیزہ بھی پک گتنا کنا مکس کہہ رہا داشت نہ کہا کہ تم ہی دیم ہے ورہ گم مور مکس منی تھی چاہنی تو کب تا باز برم باز مردوں میں دل ناظر کے چائے ریت کا دلہ نوشتا چاہم بریچ کنگ والا چائے بھی تب لینو مکس کی توگا کب تا چائے ریت کا گوشتا بھائی مکس کے چاہن بک کی بدے بیماری والا مطلب توکا دور دا شفا والا بانزل حدیث توکا ہیں بک کی دے برابر بھی سمجھتے نا لیکن بعض چیز وجب منی دل انچو ناظر کے من پدا مطلب اشیں کے پمشہ شریعت تا فرض نکو تا کہ لازم ترہ مطلب اگر مکس والا چاہی ترہ لازم وردی لیکن اگر کسی وڑ کنتی تو ای مطلب اشیں اللہ رسول حدیث انچے موجود ہی لیکن فرض نہیں لیکن یکی بوشی من قربان اللہ رسول گپانی مثلا بلے چونکہ منی بعض مرد میں دل انچو شنگ کیا بالکل مطلب اشیں سگت نکنہ مطلب اشی گومن نبی تو ای وڑی چاہا مریج گڑا ای اڑے چاہا مریض دگی یک کیا رہا بھائی مکس کی تکے کب تا تو ورے مچھے اچھی مردم ہوا بالکل مچھے اچھی مردم کیا فوراں ورگا تیار بھی اس کا چیز آیا کرنے چاہا یا کہ ترہ خدا پس دا تا پسانا بھی دے ریچک غلط نہیں روزی ریچک ضائع کرنک شرکاری نہیں حتیٰ کہ آپ تو ورے نہیں بچی کم بچی شے مریض سمجھتے نا ہمیں آپ مصرفہ دگے استعمال بھی دے پسانی آپ تو کم مانی کر مرگی آپ تو کم مانی کا چری چھے تو ای غلط ای چیزانی پروازاری کنگ لوٹی منا اترا من تو بلن بلن جگہ آپ آنچو ماں ریچہ بنا ریچہ ضائع کنا سمجھتے نا یہ آپ کار دا ترہ کا کولری لوگے دا پر لگے تا کولری تو کم مانی کا ہمی گوات والا کولر مانی کم ای تو کا کاری دا مچی درچکی ڈگاری چیزی کشاری چیزی رستا پورا مودہ پی دے لیکن اس آئیے ضائع مکہ سمجھتے نا تو برحال اللہ پاک فرمانی مکس کی اگر اشانی دیما چیزی بیبا ہمیشی بات چارت کتنا کان دیما اللہ پاک فرمانی ضعف الطالب والمطلوب لوٹو کو آئیے چھے لوٹنا ہے دوئیں کمزورا ای کے شتا لوٹنگا اور آئی کے رکھے لوٹنگا ہے دوئیں بی جان و بی وسا دوئیں نانا قدرت و طاقت نیس یعنی تو پس ستگے ذرہ تو وامدار ہے تو ستگے وامے لوٹ گئے یا کنچی نہیں کہنا کہ لا تھی یہ سمجھتے نا ہر کلداری نہیں تو یعنی یہ تو ہمیں گپے نا ضعف الطالب والمطلوب تو ہمیں گپے مثال اچھی بھی سمجھ تو یعنی اگر تئی ہمیں عقید ہیں کہ واقعی قبر والا کچھ کو تو کہاں بڑا انشاءاللہ منتر پر دیمہ دلیل ہی دیں میں مطلب اسے کہ حنفی علماء نے تاکہ منی تی شرط سمجھا بیت اور اجبر ای اللہ اللہ قرآن کو شگائیں اللہ رسول فرمانے گئے کہ کتنا کم من تو کیا کہ من تو یوڑی گب بجنا بالکل کتنا کم بلکہ الٹا اما پیرے قبر سرا روے اما ولی قبر سرا روے الٹا اما ہی وستا دعا بکا وہ یا اللہ شی گناہ ہم معاف بکا انسانی بتا یا اللہ کا نیک نیک ہی وانگا مزید درجات آنی بلند بکا یا اللہ مزید آئیر ترقی بے دے ہاں یا گپی شمار ہوشی وسیلہ جائز ہیں وسیلہ اگر تھی سمجھا بے دے آئیشیں کہ اللہ وسیلہ اللہ کی رتو لوٹ گائے یا اللہ وطی نبی برکتا یا اللہ فلان مطلب اشیں کہ بزرگی عالمی یا فلان مردی وفاتا آئیے برکتا چی کہ تی نیکی بندی بوتا یا اللہ تو منی مسلحا فلان مطلب اشیں کہ اتی نبی برکتا حل بکان تو ای جائز ہیں لیکن
لیکن اشیئے تو کا پدا آئندہ جو نسلیں اگر آپ مسمجی گوڑا پدا شرکے تو کا مقتلا بھی اچاری میں پتا مطلب اشیئے یہ کار کتا ندا کہ پتا چیوڑ کتا تو وسیلت کے چیزی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عباس وسیلہ چی کہ یا اللہ نبیتی ناکو انشی وسیلہ چی تو میں مسئلہ حلقان دیرے کہتے ہیں اور نبوتا مارا اور بھی دے اور بھی لیکن چوہ نوش دے کہ عباس تو مارا اور بھی دے سمجھتے ہیں نا تو یہ وسیلہ ہم سمجھے لوٹی کہ یہ ہم یک بلائیں مسئلہی اسی تو کا تو مطلب اسی کہ معمولی غلطی کنے شرکے تو کا روے دومی لفظیں تو کا وسیلہ چو مودے پہ ماں بار گئے زہمیں بڑا تیز ہیں اسی اگر تو غلط استعمال کو گڑا تو پدا ہمارا شرکے تو کا روے تو وسیلہ تو کا اگر مانو بھی انہیں کہتا ہی نیت و ذہنہ اگر بدھ کے ای میتوں کا بلی تیری تو وسیلہ لوٹ گئے بھی تو شرکے تو کا مبتلا بے تا ہی نیت وہم میں گمان ہم ابھی کہ میت منی وسطہ چیزی کو تو کا ای وسیلہ بنائیں بنائیں شرائط ہیں تو کا شامل ہے لہٰذا ای چیزیں تو کا احتیاط کرنے گی تو اللہ پاک فرمائنی وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِ شما اللہ قدر نکت کہ اللہ اوڑا قدر کرنے گی اللہ اوڑا قدر کرے گیت یعنی اللہ چی لوٹ گی اللہ چی مدد طلب کرے گی اللہ رو تھی آجت روا مشکل کشا بنانے گی شما اوڑ نکت مرچی باندھا بچار مخلوق یا حسین توار جنا یا علی مدد یا غوث مدد یا غریب نواز گوشی مدد سمجھتے نا یا چشتی مدد فلانی مدد خدا قسمی درو شرکت یاد بدار قیامت اللہ پاک شیخ عبدالقادر جیلانی کے گوسو پاک مشہوری اللہ اکشی تو مردمانا گشتا من توار بجنے اب بالکل انکار کہیں یا اللہ من کدی گشتا مانو سینم اشان وط چا وطا چی کارا نکتا تو گوڑا قیامت تی وسچی بچی بلکہ قرآن تو کا موجود ہے اللہ پاک فرمانی من قیامت حضرت عیسیٰ آرہ لوٹائی نہیں او عیسیٰ تو مردمانا گشتا مناو منی ماتا رہا معبود بھی بنائنے مشکل کشا آجت روا خدا بھی بنائنے حضرت عیسیٰ فرمانی اللہ تو پاک ہے من کدی اڑیں گا جتو کہیں منی و ای گنجائش نہیں میں ای اہل نہ ہوں کہ ماں اگب پاپ جی کہ اگب منی لائک ہی نہیں ماں اگر بگشتی اللہ گوڑا تو چون نزان من کدی گشتا من کتا نہیں اڑیں گا اپنا جتا میں شانہ گشتا اللہ عبادت بھی کرنے کی یکیش میں خدا ہیں تو بچار ای پیم قرآن اتر واضح پیغام داتا نو ادرو کے عیسائی حضرت عیسیٰ را مطلب مشکل کشا جت روا سمجھا خدا ہے چک سمجھا تو بنا عزب اللہ باری چی چی تو ایشانی مطلب ذمہ دار حضرت عیسیٰ وہ نہیں حضرت عیسیٰ کدی گشتا تو حضرت عیسیٰ علیہ السلام ایوڑے گپ کدی بھی نجتا تو منی عزیزان گرامی مسترین گپ پمشی کہ کدی بھی اتی زندگی تو کا اجبر اچ صورت تا من تو غیر اللہ آرہ توار مجنہ قبر پرستی مکنہ سمجھے چمیدہ چی من ایک لطیفہ یاد آتا سکیں وشی لطیفہ اے ایران تو کا میں ایک بلائیں عالمی آٹی میں ایران وانا کا بھی ان وفات بتا تو فرمانی کہ معمودہ مدرسہ تو کا مطلب مدرسہ نہیں لیٹری نا ماما لیٹری دپا انتظار رہا ہوں کہ مطلب خالی بھی مر رہی تک کہ امیدہ یک رافیزی شیعہ ہے تو کا امیدہ کب سے بزگا رہا تو یہ مطلب ہوتا جان زور ہو یا علی مدد سمجھے تیرا جان زور ہو یا علی مدد گوشی من ڈرنا چی آواز دا آغا جان علی مشکل کشا کبز کشا نیس گوشی من آواز دا کہ علی مشکل کشا ہے کبز کشا ہے نہیں کبز واسطہ گولی دوا پور موتی چی جن چیت کہت بچارے یہ حالات خراب ماں اینو بچار نو گپ وچا بدا ختم بنو ہمیشی اپلا سجی استاد آنا بھئی اکی چوشتا وطر وط یعنی گپ سراو استاد ادرو جمع کو تا کہے بیتن کے مننی سمجھے دینا در کم نہ مننی تو این پیم یعنی تاکہ برو آو دا اینو قبض والا مسئلہ او دا بھی یا علی مدد سمجھے دینا یہ کاری نہیں نا تو برحال کے اللہ پاک اکسار وط ہدایت بدا اللہ پاک ہدایت دیو کی ذات ہی اللہ اکسار وط ہدایت بدا تو یاد بدارے کہ میں حنفی کتاب عباس احمد اپنی نقطہ اسے یاد بدارے یہ جمعہ کے شمکہ ہے بیان چیز گوش دارے اسے جی فائدہ چیز بھی کرنے انہیں یہ گوش آگوش یہ علمی نقطہ و گپاں اسے یاد بھی کرنے
میں کتاب الدر المختار آئیے تو کا یہ مسئلہ صاف موجود ہے کہ مطلب اشین کہ تو اگر قول کنے منی مسئلہ البو من پلا پیر سر جیسے کہ اسی پیر گڑا کو سر منچو گڑا کو کاری چو تین گڑا کو ہی دیں یا کہ اکشن گڑا کو بلوچی ائی گشا موٹی چو موٹ گڑا کو کاری سمجھتے نا تو یہ جو قول ہے کہ منی کار شربو پلا پیر مت کی سرا گو کی خوشی من تے واسطہ گو سے اعظم پسی خوشی یا تے می واسطہ انچو زر تے چی کی آ گئی یہ قول یاد بدار شر عربی اکشا نظر قول نظر یہ عبادت تھی گپا شرب سمجھے اللہ پاک فرمانے وہ یوفون بالنظر قول عبادت تھی اگر یک مرد میں قول کا اللہ منی چکر تو شفا دا منگو کی کشی یہ عبادت تھی اللہ تی چکا و شکا ترا لازم گو کشگی واجب بھی تیسرا کہ تو گو کی بکشے یہ قول عبادت تھی تو لہذا اگر تو یہ عبادت غیر اللہ واسطہ کنے گو سے اعظم اگر منی چوک وش بو تو منی چوک وش کو ماں تیسرا گو کی کشی مطلب تو عبادت اللہ واسطہ بھی تو غیر اللہ رہے عبادت کا شامل کو اس شرکی یقین بکن شرک ہمیں چیزیں نامیں ماں ہمیں سنتا شرک ہمیں شنگے بوتے دیما سجدہ کنے اوڑا شرکیں شرک تی زبان اچھی بھی ماگنے گوشیاں کہ ترہ پیر بجنات ترہ گھوس بجنات ترہ کھلندر بجنات ادرو شرکان ادرو شرکان شرچی پریس کا نگیت وَعَلَمْ أَنَّ النَّذْرَ الَّذِي يَقَوْ لِلْأَمْوَاتِ مِنْ أَكْسَرِ الْعَوَّامِ وَمَا يُوْخَذُ مِنَ الدَّرَاهِمِ وَالشَّمَعِ وَالزَّيْتِ وَنَحْوِهَا إِلَى دَرَاهِ أَوْلِيَاءِ الْكِرَامِ تَقَرُّبًا إِلَيْهِ فَهُوَ بِالْإِجْمَاعِ بَاطِلٌ وَحَرَامٌ یہ جو تو نظر من نے منتی قبر سرا مومبتی روکیں من تیل کاری تھی قبر سرا ہی کہیں آ کہیں اور مطلب اسی کہ میتانا تو نندے و آنی نام سرا نظر من نے کھول من نے یہ باطل و حرام ہے میں حنفی کتاب یعنی کہ حنفی فقہ تو کا ایک کلیہ قانون ہے قرآن و حدیث اچھی قانون در کتا اور الدر المختار پدا مطلب اسی کہ جو شرعی سمجھتے ہیں نا آ شرعی تو کا کہ رد مختار المعروف فتاوی شامی علامہ شامی رحمت اللہ علیہ پدا آئیے مطلب اسی کہ تشریح کتا تو آئیے تو کا ہمیں لفظ آچی کہ باطل و حرام مزید آواجہ اسی تشریح کرتے تو یہ تشریح ہمیں واسطہ شمید دیمہ ارکنہ گا کہ من تو بسمجھا میں کوپڑی تو کا بیتیں کہ بالکل قبرن چی کوئی بھی چیزی ہے شرعن اجازت نہیں تو آجا لکھی قوله باطل وحرام لوجوه منها انه نظر لمخلوق سمجھتے نا چاہ کہ مخلوق کے واسطہ تو نظر قول کنا گا والنظر للمخلوق لا يجوز مخلوق نظر بالکل جائز نہیں لانه عبادت چاہ کہ نظر قول عبادت تھی والعبادت لا يكون لمخلوق اور عبادت مخلوق کے واسطہ بت نہ کرتا سمجھتے نا ومنها ان المندور له ميت والميت لا يملك چاہ کہ آئی واسطہ کہ تو آرا کہ تو دیما آرہ گا ہے وہ میتی میت وہ ایک چیز سے ملکیت بتنا کا میت آرہ ملکیت نہیں یقین بکا میت ممیری آئیے کسا کے چیز تک بھی نو آئیے ملکیتی جدرت کا آئیے زار آئیے مال آئیے چی نو آئی نہیں میت ہے کوئی چیز آئی نہیں نو آئی چیز میراث بھی آئی چکان سے تقسیم بھی ہمیں واسطہ میتی مو اگر آئیے کسا کا سوپاڑی ماں رسیلی ماں ٹیسٹی ماں اسی اگر یک چکی بوا حرام ہے یہ ٹیسٹی باہر رو بھی ہمیں جو چکا درستانی ایسا گیشت ماتا راشتے کے مطابق دو دانا سوپاڑی رسی بچہ را چار پنچ دان ہما وڑا کے چک بے با ہمیں سوپاڑی یک کی بوا حرام ہے یہ نہیں کہ تو تی دلا پہ سمجھے کہ انو پیت کے مرتا ہے اسی مال منی بو جیسے کہ مرچی زمانہ پیت کے میری سیو چلو سالو مخلوقانا واری ننتی ہے بس دیکھیں نابالی کے چوکنگا مطلب اسے کہ آستا آن ایچ نہ دیا مستری براتا درو ختم کتا آم پرسو پاتیا کتا پتے واسطا ترہ کیا اس تک پتے واسطا پرسو پاتیا بکا ترہ شریعت تک نگوشتا کہ تو مطلب سیو چلو سال بھی جاؤ ہاں اگر تو مطلب اسی کہ شران اسلام تو کہ ہمیشہ کہ سے روچ مطلب اسی تازیت مسنون ہے اگر ترک نہ گیا
یا کجام چھکیا رکھنا گیا آہاں مل کر وطی زر بداتینا اینے کے میراسی زر نو میت مطلب شے مل کر جن داری تو میتا رکھو شے منی چھکا وشکا منی فلان کارا بکا آرہ ویچ وسنی لا یملک آچونی اتائی مطلب شے چھکا رو وشکو تکا آچونی تی چھکے مسلال کو تکا تو ای چیزیں یعنی بے سمجھ ومنہ انہو ان ظن ان المیت یتصرف فی الامور دون اللہ و اعتقاد ذالک کفر گپ بالکل مہر جتگیں گپ پی اگر یک مردمی بے سمجھی آئی ذہنے تو کا یقیدہ بی بی کہ میت چوک وشکو تو کان میت زرداد کو تو کان میت مالداد کو تو کان میت مشکل کشائی میت حاجت روائی تو ای عقیدہ کفری ای عقیدہ بالکل کفری عقیدہ ہی تو منی عزیزاں وقتی کی ایک چیز ایک شران ترہ یہ اجازت نیستے تو چھوہ کارا کت کنے یہ وہ نبتیں گپی کہ من تو شما مسلمان لا الہ الا اللہ محمد رسول اللہ وہ پدھا ماں قبران چی امید دارا پدھا ماں میتن چی امید دارا کجاں بھی میتی بھی بھی آیا محمد رسول اللہ چی شکترہ اللہ کرا مقربت اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی شترہ بتکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ فرمائیں بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرمائیں واجہ مرض الوفات توکات مرض الوفات انسان چی حالت بھی تو ہر کس زانت کو تکا تکلیف ہی ہے مرض الوفات سکرات انہ للموت سکرات ای حالت واجہ فرمائیں جبکہ مرض الوفات توکایت فرمائیں تھی لعنت اللہ علی الیہود والنصارہ اللہ لعنت بنا یہود و نصارانہ اتخذو قبور انبیائی مساجدہ وہ تھی نبیان قبرانہ مسجدش سجدگاہ و لوٹ کے جاگش بنائیں او پدا فرمائیں خبردار کہ منی قبرہ اگر یکی سجدگاہ جاگہ بھی بنائیں لوٹ کے جاگہ بھی بنائیں تو اگر گندہ انو مطلب واجے جو روزے مدینہ ہے کہ نہیں پاکستان بوتے تو بیچارتی چی حالت یہ اودا وانچو ٹیٹن دمانو چی حاجی حاجی اللہ شرک شرک یا اللہ انچو مردما رابر دی نیل اس طرح ہچو کا تو غلطی بکنے سمجھتے نا بالکل طرح تا چی نہ بس صرف بیا سلام بلے درا برو ادا چی حالت قبرہ پشت مدے بلائیں روپا کی گونی زبریہ مشنی پشتا دلا گالا کہ ماں روپا کو آرتا سمجھتے ہیں نا اور مطلب اسی کے قبرہ سجدہ بھی کنا جالیاں بھی چکاں چھ کنا ہزار سمجھتے ہیں نا مات کا دور تھی کرا میں مشکلاں الکاں باقاعدہ چونے چونے کار بھی تو اللہ پاک ور رحم بکم منی عزیزاں قرآن بالکل طرح چیزاں نہیں لیت اے چھوڑا قرآن طرح چیزاں نہیں لیت اور قرآن یہ چیزیں شدید مخالف ہیں شدید بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک روچی روچارا روچ گرہ گت تو واجہ دیر تک نماز دا اور واجہ نماز تو کا کدھی دیما کدھی پشتا کدھی دیما چو واجہ یعنی پشتو دیم چوبو مردمہ جس کو واجہ تو مرچی پشتو دیم بھتا گئی یہ وڑی مطلب سین چے تو ساری ماں ندستا مرچی تو یہ وڑی سینی مطلب ماں دستا تو واجہ فرمائیں تو منارا جنت بھی پیش دا رکھ گئی منا جہنم بھی پیش دا رکھ گئی جنت انچو منی کرا قریب کرا بو کہ من دستارا چو بو کہ انگور سندی منا گشک بو کہ انو نا اگر میں انگور بسستی پوری دنیا تک بوارتی سمجھتے نا واجہ فرمائیں پتہ من جہنم دی اور جہنم تو کا ماں عمر بن لحی دی سی عمر بن لحی ہمیشہ کیشی شروعاتا بت پرستی اور شروعات ہمیں کردارانا شروع کو عرب تو کا مخلوقاتانا بوتی آور تو مدب بیت اللہ ایر کو اور مخلوقاتانا بوت پرستی پرمات تو برحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے میں شرط دی جہنم تو کا اشروتی سگندان کو روت وغیرہ گونتا چو چکر جنگان چو گندے کہ چیف شنتے جوان مشکر ٹیمہ گندے گوک چو چکر جن ٹھیک پاک اب چکر ری ہمیں پیمی جہنم چو چکر دیا گیا تو منی عزیزاں ای چیزن چی بالکل وطارا دور دارگی واجہ فرمائید وَهُوَ الَّذِي سَيِّبَ السَّوَائِبِ یہ ہمیں مردی پیشے شروع بت پرستی آو لہٰذا برائیں کارا نہ بل نہ بکن اور ای کے مطلب شی کہ گڑا کو پیریں علاقے مردمانی سر ذمہ داری ہے کہ ای چیزا ختم بکنا اور ای چیزے واسطہ یک
جرگئی بکنا منندا فیصلے بکنا کہ بھئی ادا قسم نیل تو وعدے کہ یہ چیز مبی کجام بھی جاگا یہ چیز مبن قبر پرستی اچ مردمانہ دور دار جی ورنہ اگر قبر پرستی بھی سکے خطرناک چیز دی اللہ پاک فرمانی ویعبدون من دون اللہ ما لا یملک لهم رزقا من السماوات والارض ولا یستطیعون اشا اما توار جتان اللہ جی سوا سمجھتے نا کہ آنا ایچ گنجائش نہیں کشانا رزداد بکا ایچ ملکیت آنی کرنی کشانا رزداد بکا آسمان و زمینتیوں کا آنا کوئی چشن گنجائش نہیں تو اللہ کی گوشے گاہ انہوں تاہی تو مطلب اشین کہ اللہ اگر پچھ سبر بے بعض مرد و مسلی تو ہمیں چوارا سمجھائیں سمجھائیں اسی چیز آنا انہوں زانا چیز یاد ہے اللہ اگر پمجھ نگا ماں نزانا ٹھیک ہے راست تاہی اللہ چی مستر تو بت نکنے اللہ واللہ رسول چی تو مستر ہے چینو اچاری منی دکان مسئلہ ہیں منی کاروبار مسئلہ ہیں تو برحال اللہ پاک اریک مردمیارا نجات بدامی چیزا چی کہ آ قبر پرستی بکان یا کہ توار بجا ما فوق الاسباب ادروز شدید گنایا ما فوق الاسباب ایک اپا جی پتہ بیان اختتام کی بچار یک تواری ہمیشی تو دی چکا توار کرنے پلانی بیا من گلاسی آپ گواری ہے پلانی تو تواری کرے آواز دا یا تو مطلب دی چار پن چکا تو یک کے ناما گرے دی یک چکی توار دا تو کشی بیا ای درو یعنی تحت الاسباب انگ اپا ای جائز ہاں اللہ رسول صحابہ نے توار کو تا نام گیتا فلانی توار کو تا ای وہ جائز ہیں دنیا بیشی بوت نہ کن لیکن دیگے چیز یستے ما فوق الاسباب یک کی چرتو دوری یک کی وفات بوتا یک کیا تو یہ آواز سر نبی ہو دا تو چمد آرا توار کنے میت یارا وفات شدہ یارا پیر سمجھ کر ولی سمجھ کر بزرگ سمجھ کر اللہ والا سمجھ کر توار جنے فلانی بیامنی مسئلہ کا ای سراسر شرک و کپرے لہٰذا کدی بھی چیز کرنگی نے دورا چی توار کنے صرف یک کی اللہ آرا صرف اللہ چی سوا دیگے کسی آرا تو توار جد بڑا ایتی واسطہ بزن قیامت تی تباہ بو تو برباد بو دعا کنے اللہ پاک مارو شمار عمل توفیق نصیب بکن اور دعا کرنے میں مدرسہ اسلامی اور قرآن واسطہ اللہ نے اللہ کامیاب بکم میں درسی مدارس ہاں الحمدللہ دین بعض محنت بو گئے شہن تو کا یک پیغام یک واضح بیانی درسی سوال جوابی منٹانی تو کا دہ دہ بیس بیس ہزار مردمان تک سر پہ گنڈنگ اپی نہیں اللہ ہمیں چو شکر ادا کرنے کم میں الحمدللہ مردمانی اسلام ہو گئے اللہ مطلب شئی کہ اللہ ہے اللہ قرآن و حدیث اچھی لیکن الحمدللہ امین مطلب شئی کہ تہاری جنگلے تو کا گونڈی شمع روشنے دعا بکنے ہر وقت کہ اللہ کامیاب بکمی مدارس اور دعا بکنے مدرسے ایڈمین عبداللطیف جان عبداللہ جان واسطہ اور دعا بکنے اتنے مدرسے مخیر حضرات معاونین آنی واسطہ دل و صد خصوصی دعا بکنے اللہ نے آباد بکان سلامت بکان ہر غم مشکلات سے نجات بدان اللہ نے انی چوک کو نماز سے کڑا سنگن آباد بکان اللہ نے جنت الفردوس اعلی مقام نصیب بکان اور دعا بکن ایک صادق رحیم پیر جان واجداد ابو محمد ظہیر صدیقی اکبر دشتی مولا بخش اللہ شاہ آباد کامیاب بکان میں مدرسے ایک ساتھی اوارانی کی حاجی صابر ائی پی سی وفات بتا دعا کن اللہ یہ جگہ جنت بکن سکے شر نیکی مطلب اسی کہ نوجوانی دعا بکنے سکیں شرری مطلب اسی کہ آئی والد صاحب یا سکیں دیندار یا برحال دعا ضروری ہیں اللہ پاک آرا پسماندگانا صبر بدان اور آج بتار اللہ جنت الفردوس نصیب بکن اور دعا بکنے بھئی عبد الرحمن واسطہ اللہ یارا قد عظمت فللامجاد بانیها ومن يسعى الى العلیہ